اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ قائد نیشنل پارٹی ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب، واجہ جنرل سیکرٹری نیشنل پارٹی واجہ جان محمد صاحب، مئے نیشنل پارٹی ءِ آدگہ قائدین، رہنما، پیدارک ءِ آؤکیں مئے بزرگ، دوست، واجہ کہ ادا ساڑی آں، ورکر، درساناں ما وش اتک کناں۔ السلام علیکم۔ واجہاں، مئے سنگتاں، دوستاں، ورکراں، درائیناں اتفاق کتا کہ ما نیشنل پارٹی ءَ باقاعدہ شمولیت کناں۔ دیوان ءِ توکا واجہ مئے بزرگ واجہ سردار عزیز صاحب موجود ایں، آئی ءِ بلائیں کنٹریبیوشن ایں، ورکر ایں، نیشنل پارٹی ءِ واسطہ شریں وڑیا کارا ایں۔ واجہ ڈاکٹر حسین صاحب ایں، واجہ عبداللہ صاحب ایں، واجہ آغا حمید صاحب ایں، آدگہ واجہ نعیم جان صاحب ایں، واجہ مقبول صاحب ایں، واجہ محمد امین صاحب ایں، واجہ ناکو رحیم صاحب ایں کہ مئے بزرگ ایں، مئے سروک ایں، واجہ شبیر صاحب ایں، واجہ عبداللطیف صاحب ایں، اور درائیں ہرچی کہ مئے نوجوان و دوست ہستاں، آیاں باقاعدہ ہمے عہد کتا کہ ما اے رندا نیشنل پارٹی ءَ یو سی پیدارک و یو سی گورکوپ ءَ لیڈ دیں انشاءاللہ۔ واجہ مئے چند گزارشات گوں لیڈراں ضرور ہستیں کہ پیدارک ہر وقتا اہمیں جاگہے بوتا کہ آودا اے راہ بوتا، پوریں روٹ کراچی شتا، روٹ ہمے بوتا۔ چونکہ چندے سال ایں اے روٹ بند ایں اور مستریں آودے سبب روڈ ایں کہ مارا روڈ نیست ایں۔ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ پیدارک پسماندہ بوتا۔ ما درخواست کنیں کہ ما قائدیناں کہ شمئے سرکار ات، حکومت ات، ضرور اے روڈ ءِ واسطہ پچیزی بکنے تاکہ تربت پسنی روڈ بہ بی، نہ کہ پیدارک ءِ مردمانی واسطہ بلکہ تربت ءِ و کیچ ءِ درائیں مخلوق ءِ واسطہ یک بلائیں اہمیں رولے ادا کن۔ شما انچو سرپد ئے کہ بے روزگاری ہم بلائیں جیڑہ ئے، بلے پیدارک ہما ایریا ایں کہ ہر وقت پسماندہ بوتا و اودا روزگار نہ بوگ ءِ برابری ایں۔ ما امید کناں کہ اے چکری مئے سرکار کہ آ ضرور روزگار ءِ بابت ءَ چیزے کنت و مخلوق ءَ را اودا روزگار دئیگ ءِ کوشش کنت۔ واجہ ما بچاراں کہ بجلی ءِ مسئلہ ءَ بچاراں کہ بجلی ہم 10 سال ایں، 8 سال ایں، مئے ہرچی کہ کمبہ استاں کپتگاں، تار روڈانی سرا ایراں، یک و دو کیس ما واپڈا ءِ سرا جتا، مئے اشتر و گوک ہم مرتگاں، مزنیں جنگلی جانورے ہم مرتا۔ بجلی ءِ کمبہ نیست، نہ بوگ ءِ برابر ایں۔ روچا بجلی نے، شپا 3، 4 گھنٹے بجلی کئے۔ ما امید کناں کہ واجہ اے بجلی ءِ مسئلہ ءِ سرا ہم واجہ چمشانک ضرور دیاں، ایشی چاراں تو ایشی مسئلہ ءَ حل کناں۔ واجہ ما اسکول ءَ بچاراں، مئے ہائر سکول ءَ، ہائر سکول ءَ بلے دیتا تک مڈل ءِ کلاساں، آئی ءِ توکا بھی اسکول ءِ بازیں ریکوائرمنٹاں دیتا پورا نہ آں۔ واجہ من دل اے واسطہ ادا ہم کمو توجہ بدیاں۔ نوں ما ہاسپٹل ءَ بچاراں، آر ایچ سی ہاسپٹل ءَ، آئی توکا 30 سال ءَ ساری ایم بی بی ایس ڈاکٹر بوتا، بلے انوں نیست۔ اے بابت ءَ ہم ما لوٹ کناں کہ ایشی ہم چارگ بباں۔ ہرچی کہ بنیادی مسئلہ ہستاں، بارڈر ءِ مسئلہ ایں کہ مئے انوں مردمانی بارڈر ءِ مسئلہ بوتا، آدگہ مردمانی نام بوتگاں، بلے پیدارک ءِ مردمانی درائینانی نام کشتگاں، مردم سک باز پسماندگ بوتگاں تو آ مرد بیوار بوتگاں، آیانی روزگار ءِ سرا بلائیں اثرے کپتا۔ ما لوٹ کناں نیشنل پارٹی ءَ، ما امیت کناں کہ مئے آؤکیں خاص کر جان محمد بلیدی صاحب کہ مئے حلقہ ءِ لیڈر ایں کہ آ سرکار ءَ کیت ضرور اے بنیادی مسئلہ ہمیگاں حل کنت و چمشانک ضرور دنت، ایشاں چاریت و مسئلہ حل کنت۔ انشاءاللہ مئے کوشش ہمیش ایں کہ اے رندا شمئے پیدارک ءَ را نیشنل پارٹی شریں لیڈے بدنت انشاءاللہ۔ منی واسطہ سکیں وشیں گپے سر مرچی کہ اے دیوان ءِ توکا انچیں مردم گوں کہ ما اسٹوڈنٹ لائف ءَ ما یک بوتگاں، بی ایس او ءَ ما یک بوتگاں، بلے پدا چونکہ مئے مکران ءِ سیاست ءِ توکا میر صاحب ءِ، میر غوث بخش بزنجو ءِ یک بلاہیں اثرے بوتا و مئے بدقسمتی بوت کہ ما آ زمانہ چہ واجہ دور بوتاں و آئی ءِ وجہ ءَ مئے بازیں سنگت مئے چما چی دور بوتاں۔ مرچی ما درسیں واجہانا وش اتک کناں و انشاءاللہ ایشانی آہگا پد من گوشیں پدراک ءِ توکا صاحب ءِ راہ ءِ گیشتری مردم ہمیشاں۔ باقی ما کہ جہدے کنگاں، مئے جہد ءِ مقصد ہم ما وتارا گوشاں کہ شتریں زندے بدیاں۔ اگاں ما وتی زندا بہتر نہ کناں، و ما شما درست انی لوگا نان است۔ مئے کوشش کہ ما انچو رسک زورگا ہاں، بنیادی مقصد اشیں کہ ما بلوچ ءِ زندا بہتر بکناں و آئی ءَ را ما درسیں آسودگی بدیاں کہ انسانی ءِ واسطہ ضرورت ایں۔ مئے اے وقتی روڈانی بارا مئے چار پنچ روڈاں سک امپورٹنٹ آں۔ اول کراچی جاہو والا ایں، بلیدہ ایں، پسنی ایں، مند ایں، بل نگور ایں۔ مئے اولی کوشش بی کہ ما اگاں مسلم لیگ ءِ حکومت آتک، پرچہ بلوچستان گورنمنٹ ءِ توکا اے کیپیسٹی نیست ایں کہ اے روڈاں کت کو بکن۔ مئے گوما تنی وقتی پدراک ءِ سرا 1 ارب و 10 کروڑ روپی کہ استیں خرچ بوتا، آ کہ استیں تنی وقتی دیما نہ رو۔ بلیدہ ءِ روڈ ءِ سرا خدا بزاں میر بہتر زاں چیچو کروڑ خرچ بوتا، تنگاری مخلوق ہما جنجال آئیں۔ مئے کوشش بی کہ ما میاں صاحب ءَ را کنونس بکناں کہ مئے روڈاں تو وت جوڑ کن بدے، انچو کہ مئے آ زمانہ کہ ما اتکگ اتاں، اے گوادر، تربت، تربت کوئٹہ والے روڈ اوشتاتگا۔ بلے میر حاصل خانی وجہ چہ آئی ءَ دو سے رندن آئی ءَ را گوشتگا، پدا وت اتک۔ تو پدا ما اے روڈ ہم مان کنائینت گوں جاہو والے روڈ۔ آ حکومت ءِ روگا پد اے درست اوشتاتا۔ من یقین کنے کہ مند بہ بی، پسنی بہ بی، پسنی ءَ ما وت ڈیڑھ ڈیڑھ دو دو گھنٹہ کسے ما سر بوتگاں۔ آ زمانہ دانے انی گاڑی بوتگاں، جہاز ہمودا شتا، ما سوار بوتگ و 2 گھنٹہ ءِ توکا ما سر بوتگاں۔ باقی یقیناً واجہ جان محمد ایں، واجہ پلین ایں، دوئیں سیاسی کارکناں، آ شمئے دیما جواب دیاں، ما ہم شمئے دیما جواب دیاں۔ مئے کرا اے نیست ایں کہ اے کجا حلقہ ایں۔ پارٹی ہر جاگہ اوشتی آ مئے حلقہ ایں۔ باز برانا مردم منا گوشاں، واجہ گڑا ما وتی ناما تئی حلقہ کار، ہمشی منی حلقہ چیا کار ہے؟ آ حلقہ منی ہے۔ ما و پارٹی درسیں جاگہاں کار کنگا ایں۔ من سرپد بیں کہ بجلی ءِ مسئلہ بہ بیت یا آپ ءِ مسئلہ بہ بی یا روزگار ءِ مسئلہ بہ بی، یک زمانے یا حالات شر اتاں، گڑا ما ہر وقت آتکاں ہمودا 93 ءَ، 94 ءَ، 95 ءَ، ما اودا واجہ نصیری بیٹھکا نشتاں دیوالے توکا و مردمانا لوٹائیں، واجہ اے شمئے زر، شما چی کنے، اسکولی کنے، اسپتالی کنے۔ تو ما کوشش کناں کہ اے رندی ہم پاوراں ڈیسنٹرلائز بکناں، پرچہ سنٹرلائز آ چو مارا خاصیں فائدہ حالاتانی وجہ، بلکہ ما اتکو نہ کتا، بلے نوں حالات شکر ایں بہتراں۔ ہرچ پاورے کہ بیتیں، مئے کوشش بی پارٹی ءِ کہ ما وتی ہما پولنگاں، ہما یونٹاں یا تحصیلاں وتی ارا انوالو بکناں، تاکہ اگاں کاری بی پدراکا یا جمکا یا زہر کہورا، آ اودے سنگت بزاں کہ منی گوشگے سرا بوتا۔ اگاں ما اے کوئٹہ بکناں یا تربتا بکنیں، شاید آ باقی اڑ و جنجال مئے گو شمئے بازاں، ما شما ریزسٹ کنگا ہنے، ما شمئے باز منت واروں کہ اے وقتی کہ مکران ءَ را ڈی پولیٹیکلائزیشن ءِ یک پروسیسے شروع بوتا، سیاسی سنگت نیشنل پارٹی ءَ آگاں، ایشی ءَ چہ ہما ڈی پولیٹیکلائزیشن ءِ ہمچین پروسیس ءَ را ما دارگا ہاں۔ مئے واستہ درسیں امیدوار قابل احترام آں، بلے اگاں یکے کہ آئی ءَ را گورے علاقہ تعلق نے یا اے علاقہ ءِ کہ استیں مردمیں، بلے آئی ءَ را گوں مخلوق ءَ کارے نے، یقیناً مخلوق چو نادان نہ ایں۔ آ چاریت۔ من یک برے پدا شمئے درسیں واجہانی منت ءَ گریں، شما درس اتکگ ئے، ناماں درساں نہ گریں، بلکہ نامے کسے من دپا رد بہ بی، پرچہ من گیشتری مردماں زانی۔ او اے درسیں مردمانی آگا چہ من سرپد بیں کہ نوں تئی کسے درمکول بہ بی یا کسے پیدراک بہ بی یا زہریں کور بہ بی یا جمک کو کسے چین بہ بنتے، پہ نیشنل پارٹی ءِ واسطہ باز شر باں۔ شمئے مہربانی سر۔ واجہ شریف ءِ و آئی ءِ ہمراہ کہ درائیں واجہ و معتبریں سنگتاں، مزنیں سنگتاں، وانندہیں سنگتاں، سردار صاحب ءِ قیادت ءَ کہ مرچی اتکگاں، ڈاکٹر صاحب ءِ دیوان ءَ نشتگاں، من درستاناں وش اتک کناں۔ و درستیناناں کہ ہر کجام سنگت ءَ سردار صاحب ساری ءَ چہ نیشنل پارٹی ءَ ایں و ایندگہ ہرچی سنگتاں کہ نیشنل پارٹی ءِ سیاست و قیادت ڈاکٹر مالک ءِ سرا کہ یک باورداری ءَ کت و نیشنل پارٹی ءَ باقاعدہ شمولیت ءِ اعلان کو، ما درائیناناں وش اتک کناں۔ بچار نیشنل پارٹی من سرپد بیں بلوچستان ءِ توکا ہما پارٹی ایں کہ آئی ءِ بنیادی مقصد ہی ہمیش ایں کہ بلوچستان ءِ کہ عوام ءِ بزگیں مخلوق ءِ آئی ءِ جنجال و مشکلاتاں حل بکن۔ او مئے اے علاقہ خاص طور ءَ پی بی 25-1 ءَ گوشئے، آ من سرپد بیں کیچ ءِ توکا چہ درستیناں پسماندہ ترین علاقہ ایں۔ آئی ءَ تو پیدارکا زورئے، آئی ءَ تو کولواہ زورئے، آئی ءَ تو ہوشاپ و علاقہاں زورئے، آئی ءَ بالگترا زورئے، آئی ءَ زامرانا زورئے، پدا تا کوچگا زورئے، کائے بلیدہ ءِ جندا۔ تو صورتحال تقریباً یکیں، کم و قدرے بہتریں لہتیں معاملاتاں شاید بلیدہ ایگریکلچر دومی چیزاں، بلے مجموعی طورا اودا صورتحال یکین ایں۔ تو اے درائیں جنجال و مشکلات موجود ایں۔ انشاءاللہ شما کہ نیشنل پارٹی ءِ سرا باوری کتا و آئی سرا یقین کتا، آئی لیڈرشپ ءِ سرا، منا امید ایں کہ نیشنل پارٹی ءِ لیڈرشپ شمارا مایوس نہ کن۔ مرچی کہ شما درو واجہ اتکگے، من نام ءَ پمشکا نہ گریں کہ 8 و 10 نام ءَ پد شاید پدا من نام ءَ بازیناں شری ءَ نزانی ہم، پرچا مئے واسطہ پیدارک ءِ علاقہ ہم بلیدہ ءِ مئے واسطہ اکا نوک نئے، بلے تاہم نوکیں، پرچا چونکہ کولواہ دیریں گوما ہواریں، ما 88 ءَ چہ کولواہ سیاست کنگ ءَ ایں۔ اے علاقہ زیادہ تر ڈاکٹر صاحب ءِ گوما بوتا، کیچ ءِ گوما بوتا، اے بلیدہ نہ بوتا۔ 2018 کہ بلیدہ بوتا، 2018 و الیکشن ہی نہ بوتا۔ و پدا اے آؤکیں مخلوق ءَ و توجہ ہی نہ داتا، درائیں علاقہ نہ ہمے وڑا پیدارکا را ہم آیاں نظر انداز کتا۔ پیدارک ءِ کہ بنیادی معاملہ ءَ من سرپد بیں آ روڈ ایں۔ ہما روچا کیچ ءَ چے یا تربت ءَ چے کراچی ءِ واسطہ روڈ چہ پسنی ءَ چدا شو، من سرپد بیں پیدارک ءِ یک بنیادی مزنیں مسئلہ حل بی۔ پرچا آ کنیکٹ بی گوں کراچی ءَ، گوں شہرا و درائیں مردمانی کہ راہ بی، آئی ءَ چے درائیں معاملان چے پیدارک ءِ کہ مشکلاتاں آ کم باں۔ دومی کہ چو شریف ءَ ذکر کو، منی ہیالا تقریباً کم و بیش مئے حلقہ درو ہمیشیں، ہمے معاملاتانے، بلے ایجوکیشن ءَ بلیدہ ءِ بازیں علاقہ شر اَں۔ ایجوکیشن ءِ کیچ ءِ کہ ایجوکیشن ءِ آئی ءِ توکا مئے اے تئی ہوشاپ بیلٹ ایں، مئے ہوشاپ بیلٹ ایں، کولواہ ایں، بلیدہ ایں، اے معاملہ ہاں کمو باز بہتر اَں۔ پیدارک ءِ معاملہ ہاں باز پشتا ایں کہ اودا ہائر سیکنڈری سکول ایں و آئی اسٹاف تنیگتی مڈل اسکول ایں و اودا ہاسپٹلانی کمو بیش توجہ کہ ضلع کیچ ءِ کہ ڈی ایچ اوز آں یا ای ڈی اوز آں ایجوکیشن ءِ، آیانی منی ہیالا مجموعی طورا درائیں کیچ ءِ مضافات ءَ گوں کار نے ارد و گردا۔ درائیں ہاسپٹلانی حال ہمیش ایں۔ تو ہر جاگہ روئے ہاسپٹل موجود آں، آر ایچ سی آں، بی ایچ you آں، بلے اودا نہ ڈاکٹر است نہ دوائی است۔ اے مئے شمئے بنیادی مسئلہ آں۔ یک چیزے کمٹمنٹ ما گوں شما ضرور کنیں۔ معاملہ چون باں، چون نہ باں، چنچو حل کت کن، نیشنل پارٹی حل کت نہ کن، بلے اے ما گوں شما کمٹمنٹ ءَ کنیں کہ ہر معاملہ ما گوں شما ہوار بیں۔ او شمئے معاملہ آں زوریں، شمئے مسئلہ آں زوریں۔ مئے یک کوششے کہ اے رندا، انچو کہ 2013 کہ ڈاکٹر صاحب کامیاب بو، بلوچستان ءِ توکا یک تبدیلی آورتے۔ مئے شمئے من گوشیں کیچ ءِ بلوچستان ءِ مردم ءِ خوش قسمتی ہمے بی کہ ما پدا کامیاب بہ بیں کہ ڈاکٹر صاحب ہستیں بلوچستان ءِ وزیر اعلیٰ بہ بی، تو من سرپد بیں اے درائیں بنیادی مسئلہ کہ اے ہرچی کہ مئے علاقہ آنی ہستاں، آ آسانی ءِ سرا ما اشاں حل کت کنیں، ایجوکیشن ءَ ہم حل کت کنیں، راہ و راہبنداں ہم حل کت کنیں و روزگار ءِ مسئلہ کہ اے وہدا بارڈر ءِ سرا ایں، بارڈر ءَ گوں لگتا، اے کہ مخلوق اتکا انوں کہ ادا سیاست کنگا ایں، اے درو ڈنی آں نا، اشاناں گوں ادے مردمانی چو بازیں ہمے دئیگاں، بلے ادے مردمانی سیاست ءَ گوں اشاناں کار نہ بوتا، آیانی کاروبار ءِ جندی الگ بوتا۔ تو مرچی کہ آتکگاں آیانی نظر یا آیانی چم صرف ہم یکیں چیز ءَ سکیں کہ اے کاروبار ءَ اچو وتی دست ءَ بکناں۔ پچا مزنیں زرے، اے ٹوکن سسٹم ءِ توکا مزنیں زرے، مزنیں رشوتے، مزنیں بھتہ ئے، درائینانی چم ہمشی ءَ را سکاں۔ او اے مئے مخلوق ءِ زند و مرگ ایں۔ مئے کوشش ہمے بی انشاءاللہ ڈاکٹر صاحب ءِ اولی مئے کوشش ہمے بی کہ مردمانی روزگار ءَ شائستہ بکنیں۔ ایران ءَ گوں کہ کاروبارے آئی ءِ کہ پیشا یک مئے پلان یا کہ بارڈر ءِ سرا مشترکہ مارکیٹس آنی پجا انوں صرف تیل آگا ایں۔ تیل صرف درد نہ وا، ہما روچا من سرپد بی کار شر بی کہ تیل ءَ ابید ایدگہ درائیں ضرورت ءِ ساماناں ما آسانی ءِ سرا ادا بیاریں و اود ءِ ضرورت ءِ ساماناں ادا چے ببریں۔ تو من سرپد بی اے نیشنل پارٹی ءِ پولیٹیکل و پلان ایں و آئی ءِ مینیفیسٹو ہم ہمیش ایں۔ تو ما شمئے درائینانی ما پدا یارندیں منت وار اوں۔ شمئے شکریہ، شما چہ دورا اتکگے اے اور و ارگاں و شمئے گوں پارٹی ءَ اے کمٹمنٹ مئے حوصلہ ءَ گیش کن۔ انشاءاللہ نیشنل پارٹی اے معاملاتانی حل کنگا و شمئے گوما ہوار ہمکوپگ بوگا ہر وہدا تیار بی۔ من شمئے درائینانی منت وار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی گپانی شروعات ءَ چونکہ مئی ذوق چون زیادہ شاعری ءِ دیم ءَ کئیت، ما وتی چونیں دونوں شاعری گوشی، شاعر گوشی، جا مارا ہم حقے است ہمے ملک ءَ، کس چہ مئے حق ءَ چہ نہ کنت انکار، کس نہ گوشی مئے حق نہ، حق گوشی است۔ گوشی مارا ہم حقے است ہمے ملک ءَ، کس چہ مئے حق ءَ چہ نہ کنت انکار، بلے حق نہ چیزے کہ رسیت مفتا، حق ءَ را بایدیں پد بجنت حقدار۔ نوں ما یک شمئے اے واجہاں دریں گپ جتنت تو مسئلہ و مسائل و ہمے ہر جاگہے ءَ درا ہمیش انت، خاص کر مئے واجہ ڈاکٹر مالک صاحب و مئے جان محمد بلیدی صاحب و شریف صاحب ءَ دریں گپاں جت و گپ و ہمیش انت کہ مسئلہ و مسئلہ۔ من ہمے سمجھی کہ روڈ واقعی مستریں مئے ایشو است انت علاقہ ءَ۔ انوں روڈ ءِ نہ بوگ ءِ واستہ ما ہمینچو پریشان آں کہ پیدراک پسنی ءِ کرایہ 1500 روپیہ ءَ یک مردمے ءِ۔ اے پک اپ کہ مارا برا 1500 روپی یک سری ءَ گرا، 500 روپی دگہ سری، جبکہ کراچی ءِ کرایہ 1000 روپی ءَ۔ نوں ایشی ءِ جنجال مئے واستہ ہمینچو باز انت کہ روڈ ہما وقتی روڈے بوتگ کہ ایشی 1945 ءَ وقتی پسنی ءَ زلزلہ اتکا، خان صاحب وتی کتابے توکا لکھی کہ ما اودا فجر ءِ نماز کتا و ما عصر ءِ نماز ءَ مغرب ءَ پسنی اتکگوں۔ آ دورا کہ آئی ءِ سواری ویلیز جیپی بوتا و مرچیگیں دورا چہ پیدراک تا اودا پسنی تو 8 گھنٹہ، 7 گھنٹہ زورے۔ آ وقت ءَ چنا۔ اے درہیں چیز ہستیں مئے وتی لیڈرانی کتگین انت، ہما کہ مئے دیما بوتگ انت، ہما کہ مئے چیزا بوتگ انت، ما گوشتگ مئے خیر خواہ انت، ما آنی واسطہ ہم رو کوکار سلوات کتا، آنی واسطہ ما لٹ بڈا کتا، زندہ باد، مردہ باد نعرہ جتا۔ ہمانی جندا ہمے ہستیں مئے روڈا را اتکا حالت سر کتا اور رندا ہستیں الزام مارا داتا کہ وجہ سردار روڈے بنانے کا نیلا۔ سردار ہمے اعلان دے گڑا ڈنانی سر شما بنائے گڑا کورے تہا سر نیلی۔ اے ہرچی کہ میدان بوتگاں واجہ درا بلیک ٹاپ کتگاں۔ چداں چہ گتا یا برے تک کہ اودا پیدراکا سر کتا، و آنگو پدا چڑھائی و موڑ کہ شروع بوتگاں یلہ داتا۔ پدا گتا پسنی ءَ چہ آورتا زاری کور سر کتا۔ آ اوری بوت و ہما اورا یبرا آئی دیم گرم آئی را چست کو۔ نو اے کہ پول مولانی باری بوت، اے شادی کور پول و اے باری کور و شادی کور و گروکی کہ مزنیں لاتی کور ات و ککاں پولانی باری ءَ مئے ٹھیکیدار صاحب و ہما ٹھیکیدار ہما سرپرست انگڑ جوڑ کت و کار ءَ را بند کت و چتا تو مئے روڈ ہما وڑا کپتا۔ بچے دا دومی مئے اسکولانی مسئلہ، ما یک چیز شمار گوشی، 1964 ءَ پیدراک ءَ گرلز اسکول بوتا، 64 ءَ، کہ آئی ءَ مئے استانی چہ ڈیرہ غازی خان آتکا، او آئی ءِ واجکار لوگ واجہ مئے اوں استاد بوتا۔ مرد و جنا اوں مئے جنککانا چکانا وانینتا۔ 64 ءَ بوتگیں پرائمری اسکول مرچی اتک انگا پرائمری ایں۔ 2024-25 ءَ گڑا اے مئے زاناں زیادہ نابودی و نالائکی مخلوق سے مارا گوشی، بلے ما زاناں مئے دست ءَ ہچ نہ بوتا۔ آ کہ دست ءَ بوتگاں، آنی کہ دست ءَ کت کتا، آ پہ ما نہ کتا۔ مئے علاقہ نمائندگی انچو وقت ءَ انچیں واجہ یا کتا کہ ما گوشتا مئے ہستیں درسیں۔ بلے مرچی انشاءاللہ ما مخلوق ءَ مئے گاؤں وتی ہوش کتا کہ واجہ ما راہ گار کتا۔ ہما گوشاں صبح کا بھولا شام کو آئے تو اسے بھولا نہ کہتے۔ ما ہوں چو کہ وتی راہ ساری ءَ گار کتا، مئے سنگت اینگو آنگو بوتگاں، بلے نوں انشاءاللہ ما وتی لیڈر ڈاکٹر عبدالمالک صاحب ءِ سربراہی ءَ اور جان محمد کہ مئے ایم پی اے بوگے انشاءاللہ ما گوشنت کہ مئے ہیال ءَ چوشیں رکاوٹ جان محمد صاحب ءِ دیما نہ ڈاکٹر صاحب ءِ دیما ما گندگ ءَ ہچی نہ۔ پرچہ ما اگہ آ دگہ جاگہ نہ زاناں، ما اشکتا۔ او پرز کن ادا بوتگاں مستریں جماعت کہ مئے مقابلہ مرچی ہستی پی این پی مینگل صاحب۔ آئی ءَ پرز کن دو کینڈیڈیٹ کہ آنی اوشتوکی مر کینڈیڈیٹ آ مئے کہ رکھگاں واجہ انور صاحب، واجہ امل گڑی والا، او اے دنگا نوں ما ہمے سمجھی کہ آہانا ادا دگہ چیزی و نیست۔ او ادا یکی پیپلز پارٹی بہ بی یا مسلم لیگ بہ بی یا جمعیت علماء اسلام بہ بی یا کجام پارٹی بہ بی، انشاءاللہ نیشنل پارٹی ءِ دیمگا آنی ریک دیوارے او ہچ اوشتات نہ کناں اے سیلاب ءِ دیما۔ او ما مرچی ءَ چی شمارا مبارکباد دیں کہ انشاءاللہ جیت شمئے گی۔ اور بلے ایشیں کہ ما شما درہا پہ دل و صدق پہ یک مشتی ءَ یک جاگہ بہ مرچی و منا و ہمینچو خوشی بوگا نے۔ اے دیوان ءَ ما نشتگاں وتی پیدراک ءِ دہیں خاصیں مردم انچیں بیتن کہ ہر وقت ءَ بگندے ما الیکشن ءَ یکے دومی مخالفت کتا۔ او آؤ مئے لہتے مردمانی وجہ، بلے مرچی ما درہا یکیں یک مشتیں اور ڈاکٹر مالک صاحب ءِ سربراہی ءَ انشاءاللہ مئے مرگزند گوں پارٹی ءَ ایں۔ ہرچی پارٹی ءَ گوں ما نہ کستریں نہ مستریں، درست برابر ایں۔ کس ءَ را چی، کس ءَ چی، ہرچی اودا کہ پارٹی ءِ مفاد ایں، او مئے ذاتی مفاد ءَ چی۔ ما صرف لوٹیں پارٹی او دیما بروت او پارٹی ترقی بکا۔ وشنام باتے واجہ شما۔